ادا هي ڪاٿي ڇا مسئلو ٿيو آ ڇا ٿيو دوست؟ ادا هي ميرو خان ويم جهنڪي وارو هڻي هليو ويو. الله پوء هڻي ڀڄي ويو يا بيٺو هو توهان جي لاء؟ ها ادا پوء هي توهان جو ڀاء جيڪو هوندو هو اهو توهان سان گڏ نه هو ڇا؟ نه اهو نه هو. آهي صفا مري وياسي پوء هاڻي ڪيئن سسٽم ٿيندو هي ڊاڪٽر آهي ادا ڊاڪٽر آهي ڊاڪٽر ادا ڊاڪٽر صاحب ادا هوڏي هوڏي ويهه ڀاء. هي اسان جو دوست آ پيارو ڀاء دوست جو ننڍو ڀاء آ هن کي موٽر سائيڪل هڻي وڌي همراهه هي سڄا لٽا ڦاٽي پيا اٿس هي وڏو باقاعدي ڌڪ ڌڪ لڳا اٿس ابا هن جو جيترو جلدي ٿي سگهي علاج ڪري وٺيس ته هن جي ڀاء کي گهرائي وٺو ابا جلدي ڪر جلدي ڪر ابا ڀائو هن وڏو ڀاء هن جو ٻاهر هوندو ئي توهان جي ڳولي ڦولي وٺي ٿا اچن وڃي چئو جلدي تنهنجو ڀاء ڪري پيو آ جلدي. ادا الله ڀلائي ڪندو انشاء الله. هي ڪپڙو لاهيو جا ڇا هي گرمي آ ٻڌي بابا. اسان کڻي آيا آهيون وڃي بس بس ايترو نه رهو الله ڀلائي ڪندو ها بچا بچا ٿورو ٿورو ڌڪ چنچي وارو اهو چنچي هڻي ڀڄي ويو اٿن ڀائو کي ٻڌئي. هن جو ڀاء هن تان آيو. الله خير ڪندو اسان چيس دوست ۽ ڀاء ته اسان به ڀاء خير آهي اسان هوائي جو جهڙڪو ڏيونس ٿا الله خير ڪندو پٽي ٿيس ٿي هاڻي. الله الله سائين الله سائين الله سائين منهنجي ڀائٽي کي خير ڪجان منهنجا مولا. اڙي هن تنهنجي ڀاء جي ڪري رهندو توکي نه ڪجهه ٿي وڃي بابا ٿڌو ٿي ٿورڙو. ابا مون کي پيارو آ. ابا پيارو آ اسان کي پيارو آ ڀاء جو دوست آ. ها بس بس بس. پٽي ڪئي آ ته پٽي ڪري. پٽي ٿي وئي آ. پٽي ٿي آ خير هاڻي. هاڻي پٽي ٻٽي ٿي وئي آ دوست جي الله سائين خير ڪندو هي ڪپڙا سڄا ڦاٽي پيا اٿس اسان کڻي آيا آهيون تو ويچارو صفا پيو هو ڪلٽيون پيو کائيندو هو. خير آ خير آ خوش آ ڌڪ لڳو ته معمولي ڌڪ آ خير آ. اتي ڪلٽيون پيو کائيندو هو تائين. ابو الائي ڪنهن جي پاڙ پٽي. الائي ڪير. ادا منهنجو ڀائٽيو مون کي پيارو آ ادا. ادا مون کي ڪهڙي خبر مان معصوم کي گاڏي نه ڏيان. هو پاڻ وڃان ڙي پاڻ وڃان. سڄا ڪم. پاڻ وڃان ابا ابا پاڻ وڃان. مون کان غلطي. بابا هن ئي ته خانو خراب ڪيو آ نه ٻارن جو. پنهنجو خانو خراب ٿيل اٿس سڄو ڏينهن الائي ڪاٿي رلندو ٿو وتي. ننڍڙن معصومن کي اسڪول کڻي ٿو موڪليندو شهر ۾ ته وڃو بابا وڃي سامان وٺي. گاڏي هلائيندو ايڏي اسپيڊ ۾ الائي چنگچي واري جو ڏوهه هو الائي هن جو ڏوهه هو. ابا چنگچي واري جو ڏوهه هو هي ڀائو ڪراس پيو ڪري ته چي معنيٰ پاسو هنيائينس. ها نه ڀائي هلائيندو چئي. دوا دوا لکي ٿو ڏئي ڊاڪٽر اها دوا وٺي ڏيس چڱي طرح. ابا بس جي هڪڙي ڏينهن ۾ صحيح ٿي وڃي. بس هاڻي صحيح آ. بس هاڻي صحيح آ نه ڀلي گهر کڻي ويندو. ها ٿي بي ته مان هن ننڍڙي کي کڻي وڃان. اسٽور تان ٻاهر هاڻي ڳالهه ٻڌ ٻيهر ڪڏهن ائين نه موڪلجانء. نه سائين ڪڏهن به نه. ڪڏهن به نه اها غلطي نه ڪجانء. اهڙي معصومڙن کي ڪاڏي موڪلبو آ ڇا اسڪول تي.